ناظرين فقير آباد ۾ ڀٽي براج جي ٻن ڌرين ۾ معمولي ڳالهه تان جهيڙو، جهيڙي ۾ هڪ ڌر جا پيء پٽ سخت زخمي ٿي پيا، وارثن احتجاجي مظاهرو ڪيو، رپورٽر پيار علي مهر موجب گمبٽ فقير آباد جو مين لنڪ روڊ بند ڪري بااثرن جي ناجائزين خلاف احتجاج ڪيو، ان موقعي تي زخمين ربنواز ڀٽي ۽ پٽ بلاول ڀٽي جو چوڻ آهي ته بااثر مقصود ڀٽي اسان جي گهر ۾ گهڙي اسان تي حملو ڪيو آهي، اسان ان واقعي جي اين سي گمبٽ ٿاڻي تي داخل ڪرائي آهي. پر گمبٽ پوليس ڪجهه به ناهي ڪري سگهي. هنن S S P Khairpur Mir Rohal Khoso کان مطالبو ڪيو آهي ته معاملي جو نوٽيس وٺي بااثر جوابدارن کي گرفتار ڪري انصاف ڪيو وڃي. Soomro wallpapers and P V C panel shop 3D wallpapers ڪي وسيع رينج جو آپ ڪي گهر ڪو بنائي آپ ڪي خوابون ڪي طرح خوبصورت بهترين ڪوالٽي ڪي وال پيپرز اور سيلنگز بيدا زيب ڪلرز اور ڊزائنز ۾ دستياب هين حيدرآباد. لطيف آباد، قاسم آباد، جامشورو، ميرپورخاص ڪي ساٿ سنڌ ڪي مختلف شهرون ۾ سروس موجود هي. هر قسم ڪي ٿري ڊي وال پيپرز اور سيلنگز لگواني ڪي ليي ابهي رابطه ڪرين. Contact Ranjan Ali Soomro, whats app 0333 3707886 0333 3702516 Talib Hussain 0317 1310960.